دروت و دراہی منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ء وشدل و شادان بات ات۔ مئے سرحالیں مئے شاعر و مئے گشندہ۔ انوگیں وہدا شاعری، لچہ کاری انچیں رنگ و دروشمی ء اتکا کہ دل لوٹی کہ گپ و تران بکناں۔ ما اگاں گوستا چاریں، مئے ہما پیشی دور ء شاعراں شراب، چرس، تریاک، ہرچی کہ سلیں چیز بتا، آہاں نہ نازینتگ انت۔ یعنی راج نازینکش نہ کرتگاں، بلے مرچی ما وتی شاعراں انی لچہانی توکا ہمے گندگائیں کہ آ اے جاور حال تہا نشہ ء ہما چیز کہ ہستاں، آہاں چو راج نازینک ء نازینگایاں کہ اے مئے باندات ء پدریچ ء باز تاوان ء اگاں چارگ و پکر کنگ بہ بی۔ چیا کہ اگاں ما میر چاکر ء دور ء لچہ کاری ء چاریں یا انچو کہ بہر بہر کتا، اگاں ملائی دور ء لچہ کاری و شاعری ء چاریں، واہ، گشندہ و پہلوانانی دور ء چاریں، گڑا مارا چشیں چیز نہ گندی، گندگ ء نیت۔ بلے ہنو ما ہمے چیز ء گندگ ء ایں کہ مئے شاعر نشہ ء ہر چیزے کہ ہستیں، آہاں چو راج نازینک ء نازینگایاں کہ و پدا ہما تامر ساچ کہ تامر نوک جوڑ کنگایاں، آو ہمے پیما تامر جوڑ کنگ و دیما آرگایاں کہ گوشئے نشہ مئے بلوچ راج توکا یک دودے۔ باز بژنی گپے کہ ما، مئے شاعر، مئے گشندہ، مئے تامر ساچ، مئے نبشتہ کار درو ہمے نشہ ء چیزاں نازینگایاں کہ اے پہ مئے باندات، مئے پدریچ ء سک تاوان انت۔ ما اگاں ایدگہ راجان چاریں، آہانی لچہانی توکا اے چیز بد گوشگ بوتگاں، خراب گوشگ بوتگاں۔ بلے ما وتی شاعران گندیں، او منی شاعر، او منی گشندہ، ایشاں راج نازینک مکن، او منی فلم ساز، تامر ساچ، ایشاں شما تامر کنے او پدا راج چاریتش۔ ہما کسانیں پدریچے کہ ہستیں، آ چیز ء ہمے سرپد بنت کہ اے یک جوانیں چیزے، آ ہم ہمے نشہ ء آماچ باں۔ انچو کہ بازیں گشندہاں شراب نازینتگ و پدا تامر بند کتگاں۔ ما باز گونڈو دیتگ کہ شیشگے زرتگ و ہمے پیما شراب وڑا ہما ازمکاری ء کرتگاں کہ ہما گشندہ ء کرتگاں۔ اے باندات ء واسطہ سک تاوان ء۔ او منی شاعر، او منی گشندہ، او منی تامر ساچ، او منی نوشتہ کار، شما وتی ساچستاں، وتی شاعری ء، وتی لچہ کاری ء اے چیزانی سرا بد بگوشیت۔ ایشان دیما میارے کہ باندات شمئے راج، شمئے پدریچ، شمئے چاگرد یک زوالی ء نیمگ ء روت انت۔ و اے باز یک تاوانے پہ بلوچ راج ء، اگاں شر چارگ و ٹپاسگ بہ بیت۔ امید کناں کہ منی گپاں کس دل ء نیاری و ایشانی سرا پکر کن۔ سلامت بات ات۔ بلوچ راج سلامت بات۔